سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگیں تمپ سٹی ءَ، جستیا یکیا، یکیں جست سے سائیں۔ بارے مردم ہر چی جواب دیاں۔ گڑا رونے تمپ سٹی ءَ مردم جستا کنے۔ بیا رونے منی ہمراہی ءَ گوں تمپ سٹی ءَ مردم جست کنے۔ جواب چی دیاں۔ بیا رونے۔ من جست اشی مرچی شپا روچ کجا رو؟ شپا روچ جند نی۔ شپا روچ؟ شپا روچ جند نی؟ نی، روچ شپا ایر رو۔ کجا ایر رو؟ قبلہ نیمگا۔ پدا سب سرا آکا پدا کے گڑا؟ کہ پدا الٹا چکر ری۔ الٹا چکر ری۔ اچھا، تو دگہ جست اشی کہ روچا زمین سرا، ہما اشکی زمین نے، یک بر دیتا پدا قیامت نہ دیتگی آ جاگہ زانے؟ آ جاگہ نہ زاناں۔ نہ زانے۔ روچا چی نہ دیتا؟ روچ میں۔ زمین سرا چی نہ دیتا؟ زمین سرا لوگ توک نہ دیتگی۔ لوگ توک نہ دیتگی۔ مہربانی۔ اور ما وتا نگور آسمان۔ شپا روچ آسمان رو؟ ہاں، ہاں۔ شپا روچ آسمان رو۔ ہاں۔ اچھا، نو زمین نے آ کجام جاگہ کہ روچا یک بر دیتا تا قیامت آ جاگہ پر نہ گندی؟ مانے نہ زانے۔ اچھا، نہ زانے؟ نہ۔ شر، روچا زمین سرا چی نہ دیتا؟ لکھتا چی؟ نہ، زمین، روچا زمین سرا چی نہ دیستا؟ ہر چیزے دیتا۔ ان چی نہ دیستگی؟ ما نہ زانا۔ شو نہ زانے؟ نہ۔ شپا روچ رودرت کرو۔ شپا روچ رودرت کرو۔ قبلہ رو۔ قبلہ رو۔ پدا روچ صبح سر پدا آکا پدا در کیتیں گڑا۔ گڑا آکا پدا در کے زمین چیرا چیرو۔ اچھا۔ زمین نے آ کواں جاگہیں کہ روچا یک بر دیتا تا قیامت آئی پدا نہ گندی۔ زمین نے کواں جاگہیں؟ زمین ہما خشکی کجام حصہ ہیں کہ روچا یک بر دیتا، تا قیامت آئی نہ گندی۔ نہ زانے۔ اچھا، روچا زمین سرا چی نہ دیستا؟ روچا زمین سرا درو دیت۔ ہر چی کہ، ہر چیزی کہ زمین سرا آ روچا دیتا۔ شپا روچ دن نیے۔ در دے۔ شپا روچ دن نیے۔ در نیے۔ روچا دکے۔ شپا در نیے تی۔ کجا رو شپا گڑا؟ شپا، شپا روچ دکے۔ مغرب کا ادھر اے رو۔ ہاں۔ اے رو نا؟ او یہ دیگہ صبح دکے۔ پدا یہ کپا در کے۔ تو شپا کو ابھی؟ روچ، شپا ایر، مغربا ایر رو پہ دنیے۔ پر زمین چیرا چا کپا روتے ہیں؟ ہن نا، آزمانا چی۔ اچھا، شپا ہاں، اللہ قدرت ہے، او۔ آزمان رو مگہ نگندنے۔ او۔ اچھا، زمین نے خشکی یا کجام حصہ ہیں کہ روچا یک بر دیتا تا قیامت پدا نگندی تی؟ چوشیں حصہ نہیں۔ اسلامی سوال ہے۔ چوشیں حصہ نہیں۔ نیستی۔ او۔ اچھا، روچا زمین سرا چی نہ دیستا؟ زمین سرا ہر چیز کہ اللہ پیدا کتا، ہر چیزی دیتا زمین نا۔ منگشی چی نہ دیستا روچا؟ روچا چی نہ دیتا؟ زمین سرا۔ ہر چیزی دیتا۔ درست دیتا؟ ہاں۔ اچھا، جست اشی کہ شپا روچ کجا رو؟ دریا رو۔ دریا رو؟ ہاں۔ اچھا، اے زمین نے ہما کجام مشکے است کہ روچا تنگتن یک بر دیتا تا قیامت یہ نہ گندی؟ زمین نے آ کجام جاگہ کہ روچا یک بر دیتا؟ ہاں۔ اشکی، پدا تا قیامت آ یہ نہ گندی۔ قبرستان ہے؟ ہاں۔ روچا زمین سرا چی نہ دیستا؟ روچ زمین چی نہ دیستا؟ مہربانی۔ شپا روچ گار بی۔ گار بی؟ ہاں۔ گڑا پہ صبح سرا کپا در کیتن گار چون بی؟ صبح سرا اللہ قدرت ہے، ظاہر بی۔ شپا ایک کپا ایر ہوتی نا؟ روچا ایک کپا ظاہر بی، شپا گار بی۔ شپ، روچ مغرب ایک کپا ایر ہو نا؟ ہاں۔ پر روچ صبح سرا کپا در کے چون؟ ایک کپا۔ یہ اللہ قدرت ہے۔ اللہ قدرت، زمین چیرا رو، آزمان چیرا رو، پدا واپس۔ چون پدا واپس آپ برو؟ آسمان سر ہوتے۔ آزمان سر چی؟ اچھا، زمین نے آ کجام جاگہ کہ روچا یک بر دیتا تا قیامت پدا نہ گندی؟ زمین آ روچا دیستا؟ ہاں، زمین نے آ کجام جاگہ روچا یک بر دیتا پدا تا قیامت آ جاگہ نہ گندی روچ؟ اللہ تعالی۔ اللہ تعالی۔ اچھا، دومی جست من ایشی۔ روچا چی نہ دیستا؟ روچا زمین سر چی نہ دیستا؟ روچا زمین سر چی نہ دیستا؟ ہاں؟ روچا قبر سر، قبر۔ چی نہ دیستا؟ روچا زمین سر چی نہ دیستا؟ ما ایشی نہ زاناں۔ ہاں؟ ایشی نہ زاناں۔ شپا روچ ایر ہوتے۔ کون نیمگا؟ قبلہ۔ گڑا روچ صبح سر پدا کپا در کے چون؟ روچ سر اثر بلکہ حاصل ہے۔ چون زمین سیرا روچ نا؟ الا اللہ قدرتی نظام ہے۔ اللہ قدرتی نظام ہے۔ اچھا، زمین ءَ کجام جاگہ کہ روچا یک بر دیتا تا قیامت پدا نہ گندیتی؟ جی۔ زمین ءَ کجام جاگہ کہ روچا یک بر دیتا پدا تا قیامت نہ گندیتی؟ نزانے۔ اچھا، زمین سر روچا چی نہ دیتا؟ روچا چی نہ دیستا؟ زمین سرا۔ سائے۔ شپا روچ۔ شپا روچ۔ اے بکی۔ کجا؟ قبلہ۔ قبلہ اے بکی نا؟ یو۔ پدا اے دگہ روچا روچ آکا پدا در چون کہتے کہ اے بکی کہ شپا اے بکی پدا روچا اے کپا پدا در کہتے مشرق گندے نا؟ ہاں، پدا مشرق تک چون در کہتے گڑا؟ شپا کو ابھی؟ شپا چیر ہیں، چیر ہیں، پدا ما دکے نا۔ زمین چیرا چہ پر ہوتے کپا؟ ہاں جی، ہاں۔ اچھا، اے روتے ہما کپا نہ، نہ، پدا اشا طلوع بھی نا صبح نا۔ شپا کہ ایر بکی صبح پدا طلوع بھی نا۔ ہاں، اے کپا در نہیں، اے کپا دکے نا؟ جی ہو۔ چون روتے پدا کپا؟ آ کپا، اے اللہ قدرت ہاں، سر۔ اللہ قدرت ہاں، آزمان رو، زمین سرا رو۔ یار رو، راہ گیو رو پدا کپا۔ نا، وتی جاگہ رو نا شپا۔ سر، روچا زمین ہما کجا حصہ کہ روچا یک بر دیتا تا قیامت نہ گندیتی؟ آ دریا تو کہ ہمیں کون دریا؟ جو ہمٹا فرعون موسیٰ ڈمبا کپی، حضرت موسیٰ۔ ہاں۔ آ لٹا ایٹی مجان دریا پاک بھی نا۔ واقعی گپ صحیح ہے۔ اچھا، روچا زمین سرا چی نہ دیستا؟ روچا زمین سرا چی نہ دیستا؟ قبر تو۔ قبر توک نہ دیتا روچا؟ جی ہو۔ شپا روچ کجا رو؟ ہاں۔ شپا وت شپ ہیں۔ روچ تو کجا رو؟ روچ گار بھی۔ گار بھی۔ روت کی بدل کرا۔ اللہ کو کجا رو؟ نو راو نہ کجا رو تو بلے چدا چ گار بھی۔ میں کہا چ گار بھی۔ ہاں، شپ۔ صبح چ در کے پر شپ۔ سر، روچ زمین نے کون جاگہ کہ روچا یک بر دیتا، پدا تا قیامت آ جاگہ نہ گندی۔ زمین نے کجا جاگہ یک بر روچا دیتا؟ ہاں۔ یک بر دیتا، پدا تا قیامت آ جاگہ نہ گندی۔ یہ میں سمجھ نہیں آیا۔ یہ تو سمجھ نہیں آتی۔ اچھا، روچا زمین سرا چی نہ دیستا؟ روچا زمین سرا چی نہ دیتا؟ روچا زمین سرا درائیں چیز دیست نا۔ نہ دیست کہ چی؟ زمین سے چیر نہیں تا ساری درو دیتا۔ نہ، زمین سرا چی نہ دیستگی؟ درست دیستگا۔ درست دیستگا۔ شپا روچ؟ ہاں، مغرب کے بعد روچ کجا روتے شپا؟ شپا ہے گا مانی، جستو نہ کاشی ما نہ نہ، نہ، قبلہ ہی نہ رو، مغرب ٹائم۔ قبلہ ہی رو۔ پدا صبح سر ملا ای کپا در کیتی روچ۔ ای کر در کے رو اتکا۔ نو شدی شپا کو ابھی روچا کپا در کے۔ شپا وہی رو۔ ای چو زمین چیرا پدا ما کپا روتی۔ ہاں۔ اچھا، ہمیں سب پدا صبح سر ملا در کیتی۔ ہاں۔ چر نہیں، زانے چونی؟ زمین نے آ کجام حصہ ہیں کہ روچا یک بر دیتا، پدا تا قیامت آ جاگہ نہ گندی۔ روچے؟ زمین نے آ کجام حصہ ہیں کہ روچا یک بر دیتا، پدا تا قیامت آ جاگہ نہ گندی، ہما اشکی زمین نے۔ اشکی؟ ماشی ہے، سمجھ نہیں۔ روچا چی نہ دیستا؟ زمین سرا روچا چی نہ دیستا؟ درو دیتگی۔ سادیں چیز دیتگاں تے روچ سرا، ہاں۔ زمین سرا۔ ہاں۔ کل چاروکاں، ما مرچی اتکن تمپا وتی سوال کتاں، تمپے مردماں جواب منا چی دا کہ شما ویڈیو چارے، ہمیں سوالن جستا منا دیگہ تمپے زانتکاری، ادیبی، واجہ مسلم یعقوب۔ مسلم صاحب، من ترا مرچی اتکن تمپا جست کتا کہ شپا روچ کجا رو؟ ایشی بارہ تو میں چاروکاں بگوش کہ شپا روچ کجا رو؟ بھئی، روچ وتی جاگہ اوشتاتا، زمین بھی وتی مدارا ترگا ہیں، چونکہ مئے ملک پاکستان ودی کہ شپ بھی، دگہ ملک ہستاں، یورپی ممالکاں، اودا روچ بھی، روچ وتی جاگہ کستیں گردگا ہیں۔ ہما مدارا چکر لگا، یعنی کہ مئے ہما ملکا روانی روچ ہمے حسابا شپ بوان بھی۔ ہمے وڑیں، جی ہو۔ یعنی کہ روچ وتی مدارا اوشتاتا۔ اوشتاتا، جی ہو۔ میں بالکل تئی سوال جواب صحیح۔ دومی میں سوال یہ کتکا کہ آ زمین آ کجام اشکی روچا یچکر دیتا تا قیامت آئی نہ گندی؟ ایشی جواب اشیں نثار بھائی، اے ہما ریڈ سی ایں کہ اللہ پاک حکم دات حضرت موسیٰ علیہ السلام کہ آئی وتی عصا جت، دریائے وتا 12 راہ پچ بو، تا گوست گوں وتی لشکرا، و دومی لشکر کہ اتک آ پدا ہوار بوت، تا فرعون لشکر وہدے واپس اتک، آ ہوار بو، آ ڈوبتاں، پدا روچ آئی تا قیامت آئی اودا نہ اچھا، گندی۔ ہما ریڈ سی کہ پدا رندا ہوار بو، بحر کلزم۔ بحر کلزم۔ جی۔ بالکل صحیح جواب ہے تو دا۔ سیمی سوال ما یہ وڑ کتا کہ روچا زمین سرا چی نہ دیستا؟ روچا زمین سرا شپ نہ دیستا۔ شپ، بالکل صحیح، شپ نہ دیستا۔ جی۔ بولے چاروکاں، ما ہمیں سوال کتا کہ تمپے مردماں، مسلم یعقوب کہ من سوالان جواب داتا، شما بالکل مطمئن ہوں بوتے، ما مطمئن بوتی۔ شما بھی وڑا بچارے، مئے توجیل نظر آباد ءَ لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بدیے، او اے وڑی ویڈیو ہر ٹیم شمارا توجیل نظر آباد ءَ رسی۔ منتوار موسم یعقوب۔ Welcome sir, thank you.